بھریندی۔ ہاں سنگت، ݙیسو حال، کیا حال چال ہے؟ اڄ میں وی ممی ڈیڈی بݨیا وداں۔ میں وی آکھیا میں ٹوپی پا کے اڄ ہک ویڈیو بݨاواں، ٹھیک ہے نا؟ تساں ݙسیسو کہ میکوں اے ٹوپی کیویں لڳدی پئی ہے۔ تے میں ایہو جہی کیپ کݙاہیں پاتی کائنی۔ چلو اڄ تہاݙے محبتیں دے وچ پا گھندے پیسے۔ باقی چوٹی زرین آئے سے، ماحول دی چس چاتی سے۔ تہاکوں پتہ ہے ساکوں ہے آزادگی پسند، آزاد مزاج دے بندے ہیسے۔ کہیں یوٹیوبر کوں، کہیں ٹک ٹاک والے بندے کوں، کہیں کوں نہیں سے ملدے۔ ڈھیر بندے کوں ملیوں، ڈھیر بندے دے کٹھے ویڈیو بݨائن سے۔ ہتھو او ولا سئیں کوں آکھاں کیا آہدن، چنڳائی تے چنڳائی، او ہتھو ولا پاݨی پھیری ویندن۔ چلو بہرحال کوئی مسئلہ کائنی، اساں ولا ہی مخلص دل دے لوگ ہیسے اور ساریاں کوں ویلکم کریندوں۔ تے باقی لوگیں دے دل دے وچ جیڑھا ہے او انہیں دی اپݨی مرضی ہے، لیکن اساں ایں کݙاہیں کائنی سوچا۔ تے اللہ پاک تساں ساریاں دوستاں کوں سلامت رکھے، وسدے رہو، کمال محبتاں ہن تساں دوستاں دیاں۔ تساں اتنا محبت کریندو، اتنا محبت کریندو اور اتنا سپورٹ کریندو جو میݙے 40 کنے 50، 100 ویوز آندے۔ اے وی تہاݙی ڈھڳ محبت ہے۔ تساں اتنا محبت کریندو، 40، 50 بندہ تے ݙیہدو۔ لیکن بہرحال اساں ایں چیز کنے ڳئے تھک ہیسے، یوٹیوب کنے وی، فیس بک کنے وی، ٹک ٹاک کنے وی۔ حالانکہ فیس بک دے اتے کافی لوگ محبتاں ونڈیندن، 1 لکھ 91، نہ، 1,96,000، 97 ہزار فالوور ہن، ماشاءاللہ 2 لکھ فالوور تھیوݨ لین۔ تے انشاءاللہ 2 لکھ فالوور ٻہوں جوں ہی تھیندے پئن۔ ول اساں ہک پارٹی کریسوں، انہیں وچ اپݨے دوستیں کوں انوائٹ کریسوں۔ انوائٹ اساں انہیں دوستیں کوں کریسوں جیڑھے ساݙے مخلص دوست ہوسن۔ لازمی کائنی او ٹک ٹاک سٹار ہوون، یوٹیوب سٹار ہوون تے فیس بک والے پنگے پوزے والے۔ ہاں، مخلص ہوون، غریب ہوون، جیندا 50 سبسکرائبر ہوسی، اوکوں وی سݙیسوں۔ لازمی کائنی جیندے زیادہ سبسکرائبر ہوون یا جیندے ٹک ٹاک تے زیادہ فالوور ہوون، فیس بک تے۔ ہاں، ایں نہ، صرف اساں انسانیں کوں ݙیکھسوں، انسانیت کوں ݙیکھسوں، پیار کوں ݙیکھسوں، محبت کوں اور خلوص کوں۔ تے باقی دوستو، محبتاں تھی ڳیاں۔ اللہ پاک تساں سارے دوستیں کوں سلامت رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے۔ تے تساں ایویں سپورٹ کیتی رہ ونڄو انشاءاللہ ساݙی۔ اساں ڈیلی بیس دے اتے ویڈیو اپلوڈ کریسوں۔ موبائل دا تھوڑا جہاں ایشو ہے، کیونکہ میں بندہ واں کلھا، بیک کیمرے نال ویڈیو بݨاوݨ والا کوئی کائنی، فرنٹ کیمرے نال پہلے بݨیندے ہاسے، اوندا او یونٹ ترٹ ڳئے، او بالکل اوں جا دے اتے ترٹے جتھاں کیمرہ ہے، ٻی جا تے ترٹیا مسئلہ نہ تھیوے ہا۔ تے کیونکہ بیک کیمرے دا رزلٹ بہترین ہے، تے او بیک کیمرہ بݨاوݨ واسطے مسئلہ ہوندے، میں کلھا ڄݨا واں، کلھا بندہ تو بندہ کہیں کم دا کائنی۔ تے باقی محبتاں تھی ڳیاں۔ انشاءاللہ ول ملدے سے کل والی ویڈیو دے وچ۔ جنہیں دوستیں نال کوئی ڳالھیں باتیں ہوون تے ضرور سارے نال شیئر کریسو۔ اللہ نگہبان۔